فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فضل و کرم د خدای نه دستار بندی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا ختم القرآن میں پل دے پا محبت ختم القرآن میں پل دے پا محبت بلی دے نسبت دیش پیش بھی برات ننصرا پسر پرتا دا ہر یو گلالی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا دیر مبارک شئی والدستار مو دیر مبارک شئی والدستار فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فضل و کرم د خدای نه دستار بندی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا اکڑو ناظری ختم محمد فیصلہ هم داسی محمد حدی محمد وسیم بلگولا اکڑو ناظری ختم محمد فیصلہ هم داسی محمد حدی محمد وسیم بلگولا او محمد وصال محمد سمیت داسی تمریکی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فضل و کرم د خدای نه دستار بندی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا محمد عاصی وکړو نظیر ختم القرآن او محمد عاصی وکړو نظیر ختم القرآن نن ښکاري محمد زوی خستا د ګل پشان نن ښکاري محمد زوی خستا د ګل پشان وا زار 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 قاری سید سلمان شاکرنی دوی سارا خواری دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فضل و کرم د خدای نه دستار بندی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا صاحب محتمی مفتی طارق امین اتواری صاحب محتمی مفتی طارق امین اتواری د دوی په برکت نن هر بچه سخت لخکاری صاحب محتمی مفتی طارق امین اتواری صاحب محتمی مفتی طارق امین اتواری د دوی په برکت نن هر بچه سخت لخکاری د دوی په برکت نن هر بچه سخت لخکاری هم قاری غفران رضا محنت و کامیابی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فضل و کرم د خدای نه دستار بندی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا کڑے فرمائش اکبر حیات دی اشعارو کڑے فرمائش اکبر حیات دی اشعارو قاری اصلی لکلی دی فکر خو مزیدارو دا المصطفیٰ دا سٹوڈیو دا المصطفیٰ دا سٹوڈیو ریکارڈنگ میں تری دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی دا فضل و کرم د خدای نه دستار بندی دا فیضانی مدینہ مدین سواد کی خوشحالی